کبوتروں کی مزید ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن پر کلک کرنا نہ بھولیں۔ شکریہ۔
پاکستان سب سے پہلا سب سے پہلا ہائی ڈیفینیشن چینل پاکستان پیجن ایسوسیشن، اور میں ہوں آپ کا جیسا کہ ہم نے آپ سے وعدہ کیا تھا کہ آج کھاریاں ہم آپ کو فنکشن دکھائیں گے. اس وقت موجود ہے کھاریاں میں جناب چودھری اشرف صاحب کی جات تیرا شیرا دا. یہ شگرد ہو رہے ہیں استاد صفدر اقبال ٹنٹن والوں کی لاہور والوں کی. آئیے ان کا کمپلیٹ فنکشن آپ کو دکھائیں. آ جائیے جناب عزت شاہد مقام قابل سعادت نام ملائک سعادت نام ملک پاکستان کے نام پر استاد چمپئن لاہور جناب چودھری صفدر صاحب ٹنٹن والے آپ لاہور باہمراہ خلیفہ چوڑا صاحب خلیفہ محمد طفیل صاحب آپ لاہور استاد جات سبانی صاحب آپ لاہور استاد امتیاز صاحب آپ لاہور استاد حبیب فیصل صاحب لاہور محمد اعظم لاہور استاد مزمل میں حاجی امان شاہ کی طرف اور ڈیرا شیران کی طرف سایہ چودھری حاجی افتخار صاحب چیئرمین کونسل تہریہ اور رئیس اعظم منڈی کی طرف سرزمین سے قائم ڈیرا شیران. اس علاقے کی شانان پاکستان کے نامور شخصیت ملک پاکستان کے نامور استاد چمپئن لاہور عزت مآب شاہد اقبال چودھری صفدر صاحب ٹنٹن والے آپ لاہور باہمراہ خلیفہ نامی جوڑا صاحب باہمراہ جناب خلیفہ محمد طفیل صاحب لاہور استاد جات سبانی صاحب لاہور استاد امتیاز صاحب لاہور استاد حبیب فیصل صاحب لاہور محمد اعظم صاحب استاد مزمل بہار آغا سلیمان زرانی دورانی صاحب میرے کو اسٹیج کے موجود باہمراہ جناب میرے علاقے کی نامور شخصیت محترم المقام قابل سعادت نام انٹرنیشنل شخصیت حاجی افتخار صاحب رئیس اعظم منڈی جناب چیئرمین یونین کونسل تہریہ جناب مہمان مکرم کے بالکل نال عزت ناک عزت کرنارا خاندان ڈیرا سیدہ چک نمبر 3 کے معزز مہمان گرامی محترم المقام چودھری صفدر صاحب میرے کو موجود استاد راجہ اختر صاحب آپ توبہ تیار چودھری جناب شیر صاحب چودھری عثمان شیر صاحب جناب محترم المقام پیر سید اجاز حسین شاہ صاحب سجادہ نشین دربار عالیہ بابا جی حنیف شاہ بابی علی سرکار تنی صدار سید عاطف شاہ صاحب تنی صدار چودھری مشتاق صاحب ابانا جناب محترم المقام کی سرکار کی متاج شخصیت نہیں ہر گراؤنڈ کے ملک ہر جگہ زینت ہر جگہ سے ملنسار شخصیت نہایت میری قابل سعادت نام شخصیت جناب حاجی چودھری حاجی افتخار صاحب رئیس اعظم منڈی چیئرمین یونین کونسل تہریہ جناب چودھری ظہیم صاحب کنارا جناب ملک اعظم صاحب رئیس اعظم جناب جناب باؤ افضال صاحب رئیس اعظم منڈی سید عاشق حسین صاحب جناب چودھری اشرف ٹینٹ صاحب استاد دلاور صاحب سید عاشق حسین صاحب اور محترم مقام سید جناب چودھری عارف مولانا صاحب مرزاکار چودھری اختر صاحب پنڈی سلطان پور سید بشار شاہ صاحب سید عابد شاہ میرے علاقے کی نامور شخصیات مرزا سرفراز صاحب دھوریا چودھری بابر گجر صاحب چک نمبر 3 چودھری ایاد صاحب مرادی جناب چودھری وقاص صاحب مرادی جناب اشرف صاحب بھٹیا تمام مہمانوں کو ساتھ بسم اللہ دیا جاوید صاحب پامی سارے مہمان جتنے ڈیرا پہ آئے ہیں سب لوگ میری
طرفوں ڈیرا شیرانہ کی طرفوں جناب چودھری محمد اشرف شیر صاحب کی طرفوں جی ساتھ بسم اللہ جی پروگرام کا باقاعدہ آغاز محترم المقام قابل صدران لائق صدران جناب اس علاقے کی نامور شخصیت اگر اجازت دے پیر سید اجاز علی شاہ صاحب نے پروگرام شروع کرائیے جی تلاوت قرآن مجید فرقان حمید کے واسطے جی کوئی مولوی صاحب آؤ جی تھوڑا جا رستہ چلنا جی تاکہ مہمان بھی نظر آتے رہن مہمان بھی نظر آتے رہن سرفراز لیڈر آپ پوچھو پروگرام شروع کرائیے اے بھائی جی تھوڑا جا کیمرے والے ایک سائڈ جو میری نظر پہن جو مہمان آتے یہ تھوڑا جا ایک سائڈ اچھا جی ٹھیک اس علاقے دیا نامور شخصیتاں آج دا پروگرام شگردی اختراع کرن دا پروگرام ہے با مقام ڈیرا شیرانہ چودھری محمد اشرف شیر اور معزز مہمان چودھری عدنان شیر چودھری رضوان شیر ڈیرا شیرانہ میں جناب ملک صاحب نے بہت خوبصورت شعر سنانے نے مجھے پتہ لگا ہے کہ شعر و شاعری نال کا شوق ہے کہ شعر بدل پڑے آؤں کیوں جنگ صاحب جی آئے نہیں تلاوت واسطے اچھا جی چلو ٹھیک ہے اچھا جی ایک باری سگریٹ بند فالتو گفتگو بند توجہ کرنی ہے تلاوت میں خود ہی کرنی ہے منو حکم یا سید آصف شاہ صاحب رندہ بسم اللہ الرحمن الرحیم علم تارا کائف فار ربک بحصاب الفیل علم یجعل قیدہم فی تدلیل و ارسل علیہم طیر الابابیل ترمیم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول صدق اللہ العلی العظیم تلاوت قرآن مجید فرقان حمید اللہ دی پاک و پاکیزہ کتاب لا رائب کتاب بے عیب کتاب مستحکم کتاب مدلل جس کتاب میں شاعت کونی جس آقا انعام دار دیتے نازل اللہ نام نامی اسم کرامی محمد مصطفیٰ آمد مجتبہ سلطان انبیاء وجہ تخلیق کائنات اللہ دے پیارے محبوب نبی دیوتے کلام نازل ہوئی تلاوت قرآن اشرف جان صاحب مرزا سرفراز پیر اجاز صاحب جی جان میرے آل میں نہایت کی امتہ جی ربائی پڑھ لما جی ملک آزم صاحب ابتدا اس کے نام جڑا مالک الملک کبریا کے نام سے کرتا ہے ابتدا پیر جاز شاہ جی مرزا صاحب کبریا کے نام سے کرتا ہے ابتدا خیر البرا کے نام سے کرتا ہے ابتدا مشکل سے آج تک کھائی نہیں کبھی میں نے شکست کیونکہ میں مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا اس وعدہ اولا شریک دی ہم پہلے جلے امر دی ساچ ٹکڑی نہیں کہ جس اکھ دو مال کا رکھ تیری ہوتے لاکھ خزانے آتے چکڑی نہیں دسے پہ ایک دروازہ جلن لگیا شمع نور پر دیا نے نکلی نہیں تیرے ہی کھا مولا کہ تیرے ہی کراشی بلے روزی فرلی نمارے نہیں نکھوٹنی نہیں تے دائم سوار رسا تے گانڈ سرتے بندے میں جانا سرتے نکلی نہیں جی نہایت محترم المقام قابل سازدران لائق سازدران جناب سید اجاز علی شاہ صاحب کافی ذرا اعلان محترم المقام محمد عالم صاحب رئیس اعظم جیلم 1000 روپیہ نام جناب مرزا سرفراز صاحب کافی ذرا اعلان ممنون و مشکور حوصلہ افزائی کا شکریہ پیارے دار شاہ مرزا سرفراز اور جناب ملک اعظم صاحب آج صاحب اگر اجازت ہوئے کہ ایک شعر میں نظر کرنا ملک صاحب دی او چھوڑ گیا ہے تے او جانے او دی یاد نمور بلے سا او چھوڑ گیا ہے تے او جانے او دی یاد نمور بلے سا
جتھے دیکھ ایسا تیرا نقش پاپ بے ساختہ سجدے دے ساں. اے بہت ہی پیارا شیر. اس شیر کے متبادل میں شیر پڑھ لگا. الفرق دے نال تو ایک ہو جا چھٹ غیر سن کرنا پیار تھا تھا. لفظ پیر جا شاہ جی سرفراز مرزا دے سنا شاعر نے تھا تھا کس خوبصورت انداز دینا. جی محترم مقام اشرف جینٹ صاحب شاعر نے چودھری صاحب سے لکھ رہے ہیں. شاعر نے تھا تھا کتنا خوبصورت رنگ کے نال پرویا. شیر تے مرزا سرفراز دی پیر جا شاہ جی پوری توجہ مشتاق امانہ جی میرے آ گیا. جی الفرق دے نال تو ایک ہو جا چھڑ سے غیر سن کرنا پیار تھا تھا. تے تھا تھا دی دوستی نہیں چنگی جد کد اے کرے خوار تھا تھا. اصل پیچھے جان گال دیندے او لینت بڑا دینی یار تھا تھا. تے سائی آزاد انہاں نوں نہ کئی عاشق جڑے کتیاں وانگ کرن شکار تھا تھا. تے گل کرے تو پہلے سوچ لیے بابر گجر جی گل کرن تو پہلے سوچ لیے میں کتھے تائی رہساں گل تے چل صاحب گل ہے تے سب ہو جائے. گل کرن تو پہلے سوچ لیے میں کتھے تائی رہساں گل تے کائنات جہان تے گل بندی جے قائم رہے بندہ گل تے میں گل والی تیری ہر گل تے تو اپن کا سچن گل تے ساری عمر حیات دی گل گئی ایک تے بے قدرے دی گل تے. ادھر ادھر کی بات کر مجھے یہ بتا قافلہ کیوں لکھا. نائک اصغر صاحب ادھر ادھر کی نہ بات کر مجھے یہ بتا کہ قافلہ کیوں لکھا. مجھے راہزنوں سے جلا نہیں تیری راہ بری کا سوال ہے. متا کاروان اٹھنے کا کس کافر کو ڈر ہے. متا کاروان اٹھنے کا کس کافر کو ڈر ہے. علام تو صرف یہ ہے کہ تیرا بدوٹنے والوں میں نام آیا. کہتا ہے اور کوئی گل نہیں لوگ میڑے دے دے لے تیرا قافلہ تیریا سجنہ لٹے ہے. گل ایک آ گئی کیوں جی اسرو جنٹ صاحب ہے نا جی. اگلا میں شیر پڑھ رہا ہوں. تے ترسکارو ترس دے نین میرے کلیاں دلہ دے دودھ پہ اسلے میں تے میری جان حالات فراق کی جاتے تو سب آتف شاہ جی میری جان حالات فراق کی جاتے تو سب مخول دے حسلے میں اور دے یار غم خار دلدار سجنا تے مالک بیدے نا بیران دے پاسلے میں اور بڑی بس نہیں چلتا دشمنان نا اور سجن جیسے لکھنے قاسلے میں. اے قلب کمزور لائی پارا پار قریب نہیں پڑھ گئی تے ادھا اثر بھی زائد کو کٹ نہیں توڑے تکھیا زائدہ کھن گئی تے کھانے سے انار بیکار چوری مٹھا پھیر جو اپنی جڑ گئی تے لکھیا بڑی محمدہ ملے تو روبخت کون کسے سے بڑھ گئی. کیا بات ہے جی لہذی محترم المقام سامعین گرامی قدر مہمان گرامی قدر عزت باب صاحب وقار لاہور ہوائے تمام مہمان اور حاجی جناب افتخار صاحب سٹیج تے موجود اگلے پروگرام کا لائے عمل میرے تل پچاتا جی ہاں شیر دی میں تعریف کرانا جی. زیرک تناف ہے موکل و دانش پیر جان شاہ جی میں شیر دی تعریف کرنا لگا کیونکہ شیرہ دے ڈھیتے بیٹھے ہیں. شیر اردو دے وچ آجی صاحب فقط شیر دے دو میں شیر نہیں تے ببر شیر فارسی دیا مصنویہ تگڑیاں او دے وچ 5 مہینے بندے نے شیر دے شکار نو چیر پار کے پلی سائڈ سے کر دے اس سے شیر نو پھر عباس آتے اے شیرہ دا ڈیرہ ہے. شیرہ نے یا شبیدی اختیار کرنی ہے ملک پاکستان کی جناب محترم المقام قابل صادق نام لائق صادق نام چودھری صفدر صاحب بیٹا والا رئیس اعظم لاہور باہر خلیفہ نوری صاحب جناب خلیفہ محمد
फैज लाहौर, उस्ताद चाँद सुबानी साहब लाहौर, उस्ताद मुफ्तार फैसल साहब लाहौर, मोहम्मद आजम साहब, उस्ताद मुजम्मल साहब, आगा सुलेमान दुरानी साहब, सारे अमीशा से बिस्मिल्लाह जी। जी मैं नहायत ही अदब नाल गुजारिश करांगा जी उस्ताद मोहतरम मुकर्रम मेरे इस इलाके दे जनाब ने तशरीफ ले आए, बड़ी बड़ी मेहरबानी। आज ये शगीर्दी इख्तियार करके जनाब चौधरी मोहम्मद अशरफ शेर साहब गुजारिश करांगा कि अपने दस्ते मुबारक दे नाल जी अगर तशरीफ लाओ जी। चौधरी मोहम्मद अशरफ शेर साहब अपने उस्ताद मोहतरम चौधरी सफदर टेंटन वालन चैंपियन लाहौर पाकिस्तान की नामवर शख्सियत अपने दस्ते मुबारक के नाल अपने शगीर्द को खास दुआ में दस्तारबंदी करेंगे और शगीर्दी का शरफ बख्शेंगे। आओ जी बिस्मिल्लाह जी। माशाअल्लाह जी मोहतरम मकाम काबिल सादिक राम मेहमान गिरामी कला डेरा शेरा दा शक नंबर 3 शागिर्दी दा प्रोग्राम मोहम्मद अशरफ शेर साहब शागिर्दी इख्तियार कर रहे हैं जनाब मुल्क पाकिस्तान की नामवर शख्सियत चैंपियन लाहौर चौधरी सफदर इकबाल आलमारूफ लाहौर अपने दस्ते मुबारक नाल अपनी शागिर्दी इख्तियार करते जनाब चौधरी मोहम्मद अशरफ शेर आ गई है माशाअल्लाह। लो जी तालियां दी गौर इस्तकबाल करना है मेहमान गिरामी दा। हां जी कैमरे पूरे फोटोआं खबर भी चल जाना इंटरनेट असिस्टेंट साहब हो रही है लाइव प्रोग्राम पे चल रहा जी हां डंड मारक नालवा स्पेन ईरान अमेरिका फ्रांस दुबई इटली जी राजा अख्तर शाह आप टोका के हाल पग बनन दे जनाब चौधरी मोहम्मद अशरफ शेर उस्ताद सफदर साहब जी लाओ जी आज इख्तियार साहब की हाथ लाओ जी पीर एजाज अली शाह सैयद आशिक शाह मिर्जा सरफराज साहब मुश्ताक अवाना साहब अच्छा हमारी तरह दी जल जाना पता नहीं दिमाग की दस रही सी कि वो रक्षा बज गया सी ओदा एक्सीडेंट होया देखो ठीक ही मीर फैसल जानवर देख के आना जी सोने सोने जी फोटो बेहतरीन तस्वीरां यादगार तस्वीरां डेरा शेरा मेजबान चौधरी मोहम्मद अशरफ शेर चौधरी असान शेर चौधरी शाहिद असलम शेर चौधरी अरशद शेर मोहतरम मकाम चौधरी सिफत मराली साहब हार पाया सिफत मराली साहब ने भी उस्ताद मोहतरम और जनाब अपने उस्ताद ने इतनी को इज्जत इतना मकाम कि मेरे इलाके के तमाम शुरफा जीरक जना अपने इलाके के रौसा चक नंबर 3 डेरा शेरा जी राजा साहब ने दियो जी उस्ताद राजा अख्तर साहब डोगा त्या मुबारक जी उस्ताद मोहतरम चौधरी सफदर इकबाल आलमारूफ लाहौर चैंपियन पाकिस्तान ताड़ियां दी गूंज जी ताड़ी नहीं मारनी दफा च ताड़ी लगी जेड़ा बंदा ताड़ी ना मारेगा पुलिस वाले खड़े ने उन्हें फड़ लेना जिन्हें ताड़ी मारी एक बार जोर की ताड़ी हो जितने बंदे बैठे
ڈیرا شیرا تے پولیس نہیں آمنی پیشاب کھول کے تاڑیاں مارو پیر صاحب بھی بیٹھے پیر جاد شاہ بھی تھے حاجی افتخار صاحب بھی موجود راجہ اختر صاحب اٹھے ہوئے ماشاءاللہ جی استاداں دے ہاتھ بڑے استاداں جناب دستار بندی کیتی استاد دا جڑا ڈنڈے یا بندہ کسے میدان وچ وار نہیں کھاندا کیونکہ کوئی بھی کام ہوے استاد دے بغیر نہیں ہوتا ماں باپ کے بعد مقام ہے تے استاد چودھری احسان صاحب شیخ احسان شیر صاحب سامنا بالکل بہترین ندال دلال کیمرامین لائف پروگرام ڈیرا شیرانہ چک نمبر 3 بابر گجر کدھر ٹر گیا اچھا جی جی ماشاءاللہ ڈن ہوگی جی اگر یہ نال نا میرا یہ دوست بھی ہے بھائی بھی ہے بابر گجر ہے نا جڑا میرے نال کول بھی پیندا ہے لڑ بھی پیندا ہے میرا تسی نام نہیں لیا تے اسی ہر گراؤنڈ وچ دا نام لینا ادھر دیکھو جی لو جی سکہ راج الوقت پاکستانی کرنسی نما نوٹ اور نیلے راج بابے کہہ دیا فوٹو بابر گجر میں حاجی امان شاہ کے واسطے حوصلہ افزائی دا شکریہ احسان شیر ڈیرا شیرانہ چاک نمبر 3 شگردی اختیار کرتے رہتے جی ملک پاکستان دی نامور شخصیت جناب عزت مآب صاحب ذکر چودھری صفدر صاحب چمپئن پاکستان آف لاہور پیر اجاز شاہ پیر آدم شاہ حاجی سید حاجی جناب چودھری افتخار صاحب چودھری ظہیر کنارہ صاحب جناب باؤ افضال ملید صاحب سید راج شاہ استاد دلابر مرزا دار سید چودھری عارف برانا صاحب مرزا دار چودھری اختر صاحب پنڈی سلطان پور سید یشارت شاہ سید عابد شاہ مرزا سرفراز صاحب دوریا اور چودھری بابر گجر صاحب جی محترم المقام استاد مکرم استاد محترم ساڈے علاقے تشریف لے آئے جناب ملک پاکستان دی نامور شخصیت جناب چودھری صفدر اقبال آف لاہور چمپئن پاکستان آج شگردی اختیار کی چودھری احسان چودھری محمد اشرف اور بہت ساریاں محنتاں بڑا اچھا پروگرام ڈیرا شیرانہ چک نمبر 3 آج افتخار صاحب راندی موجودگی پیر اجاز صاحب راندی موجودگی اور جناب اشرف جٹ صاحب کی موجودگی مقاصد صاحب کی موجودگی استاد سفدر صاحب منڈی بہاولپور مرزا سرفراز صاحب رئیس اعظم توریا دیگر اباب گرامی قادر ماشاءاللہ جاؤ جی اس سے خوشی سے مٹھائیاں کھاؤ لڈو کھاؤ رس گلے کھاؤ گلاب جامن کھاؤ جانٹ صاحب ملک صاحب کو میں نظر کرنا شیر لگا کرنا دال دعا تلوارا میں چاہی جان میری اتھے کام کوئی پر بچا دا نہیں کہ میری ہاں سن کے پتھر موم ہو گئے ہو دل ڈولیا بے پرواہ دا نہیں میرے سینے میں سجنا چھیک ہو گئے اتھے پہنچنا کام دوا دا نہیں تے گامو اس مشوق دا چھٹ کہنا ہو جدے دل میں خوف خدا دا نہیں
جی اچھا جی مہربانی میرا بھائی ہے جی کافی عرصہ دراز تو ساڈے نال موجود چودھری اشرف کیا کسے بے درد دے جلندرو جندرو دیئے تے قرآن دیئے پئی ویخ ویخ جدائی دیا چڑھتلانو میری خوشی دی کلی کملا دیئے پئی ایک وان تے آکے مل سجرہ جند نکل کے لباؤں تے آندیئے پئی تے دیو رب دے نام تے گلزار میری بلبل پورا گے واسطے باندیئے پئی کیا بات ہے جناب محترم المقام شخصیتہ زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ ہوتے مک جانی ہے میرا نہایت ہی پیارا پائی جناب حاجی افتخار صاحب علاقہ دی نامور شخصیت سماجی شخصیت روحانی شخصیت پیر سید رضا حسین شاہ صاحب تنی سادات والد مکرم والد محترم سید آقا حسین شاہ صاحب جی آجی صاحب اگے آ جاؤ اگے آ جاؤ نہایت عمدہ پروگرام خوبصورت انداز ڈیرہ شیرہ دا چاکن نمبر 3 خوبصورت پروگرام خوبصورت مہمان گرامی قدر اس علاقے کی معزز شخصیتہ نشستہ سے جلوہ گر جناب عزتزار چودھری صفدر صاحب ملک پاکستان دی نامور شخصیت آپ لاہور استاد راجہ اختر صاحب آپ لوگوں کو حال پیر سید اجاز علی شاہ صاحب تنی سادات سجادہ نشین دربار عالیہ بابا جی مہدی علی سرکار سید آتم شاہ تنی سادات چودھری مشتاق عوانا حاجی افتخار صاحب رئیس اعظم بڑے چیئرمین یونین کونسل دوریا جناب چودھری ظہیر صاحب کنارہ جناب ملک اعظم صاحب رئیس اعظم جیل اور چودھری اشرف جھنٹ صاحب سید عاشق حسین شاہ جناب باو افضال مڈی استاد جناب مرزا تار چودھری عارف مرانا صاحب میر مرانا صاحب مرزا تار چودھری اختر صاحب پنڈی سلطان پور سید بشارت شاہ سید عابد شاہ میری پیاری شخصیت نوجوان قیادت چڑھتی جوانی مرزا سرفراز صاحب رئیس اعظم توریا چودھری بابر گجر صاحب چاک نمبر 3 جناب چودھری حیات صاحب مراری جناب چودھری وقار صاحب مراری اور جناب نائب اشکر صاحب رئیس اعظم باسریاں جی قبل اس نے ایک منٹ ہو رہا چپ ایک منٹ جی ایک منٹ ہو رہا ٹور پٹی ماسٹر جی کھانا کھان سے پہلے استاد محترم محترم المقام دعا فرماؤ جی مولا اللہ تواڈیاں شاگرداں نوں کامیابی عطا کرن اور تواڈا اے نام روشن کرن کیونکہ استاد والدین دی جگہ ہوندے اور شاگرد جڑا تابعہ کردا ہے فیض وہی بندا ہے جڑا استاد دا نام فرمان ہوے یا ماں باپ دا اوندا ٹھکانہ جہنم ہوندا ہے اس واسطے دعا فرماؤ جی ڈھول والے نوں پتہ نہیں ہو گیا او چپ ہو یار او یار او خدا دا واسطہ ادھر دعا مانگن لگے تسی بھی مانگ لو تاکہ رزق حلال ہو جائے پیر صاحب دعا فرماؤ دے آؤ جی ادھر آؤ اچھا بسم اللہ الرحمن
الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے خالق کائنات تنو اپنے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا واسطہ اپنی انہاں دی پاک آل اولاد دا واسطہ اس تقریب دے وچ جڑا اج شاگردی اختیار کیتی ہے انہاں استاد شاگرد لائق ہو جان اور اپنے استاد کا نام روشن کرن اور تمام اہلیان علاقہ میرے معزز میرے اپنے علاقے دی مخلوق خدا اور اج جڑی ہستی ساڈے کول لاہور تے تشریف لے آئے نے انہاں دے اسی بے حد مشکور ہیں جی اس پروگرام دے شرکت کر کے تیرا شیراں دے رونق بخشی چک نمبر 3 نثار پیمان جی الحمدللہ مولا انہاں نوں اور زیادہ توفیق عطا کٹ نہیں کرنی کٹ تو نہیں کی جو میسیجز ہے وہ چیک کرنی ہے اس کے بعد ابھی میں نے کہہ دی وہ کر لیتے ہیں جی ناظرین آج کا دھماکے دار پروگرام آپ کو دکھایا استادی شاگردی کا مزہ آ گیا آج تک اس طرح استادی شاگردی اتنی زوردار اتنی زبردست اتنی کمال باقی شعرا کا ڈیرا ہے اچھا ایسی چیز کائنڈلی آپ ذرا یہ آپ آگے کریں دیکھیں کیمرہ صحیح جگہ پہ نہیں ہے ماشاءاللہ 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 کوئی میسیج ہے تو نہیں میسیج کوئی نہیں کوئی سوال دونوں طرف سے کر لیا جی جی سوال کوئی نہیں لیکن امید ہے آج کا پروگرام آپ کو پسند آیا ہوگا کائنڈلی اگر پسند آیا ہمارا پروگرام تو شیئر کیا کریں لائک کیا کریں اور کمنٹس بھی کیا کریں ہم آپ کے ہر کمنٹ کا جواب دیتے ہیں یہاں پہ کیمرہ آ رہا ہے یہاں پہ کیمرہ رکھنا ہے آپ نے یہاں پہ کٹ کیا ہوا کیمرے پہ تو ہمارے اس وقت ہم دونوں طرف سے لائیو آ رہے ہیں اور اب انشاءاللہ تعالیٰ جتنے بھی پروگرام آئیں گے وہاں دو طرف ہم ایک ہی ٹائم پہ لائیو آئیں گے فیس بک پہ بھی اور یوٹیوب پہ بھی تو ہمارا چینل دیکھتے رہیے ہمارا ساتھ دیا کریں سبسکرائب کیا کریں ہمارے چینل کو اور فیس بک پیج جو ہے وہ لائک کیا کریں فی الحال کے لیے کیمرہ مین عمر بٹ صاحب کے ساتھ فیصل کو اجازت دیجیے اللہ حافظ